اسلام آباد ءَ یوم پاکستان ءِ درگت ءَ بنجاہی مراگش ءَ سلاہ بندی فوج ءِ نیمگ ءَ پریڈ کنگ بوتگ۔ او آئی سی ءِ دری کارانی وزیرانی کونسل ءَ ہواریں وزیراں بہر زرتگ۔ اسلام آباد ءِ شکر پڑیاں ءِ گراؤنڈ ءَ بوتگیں مراگش ءَ صدر پاکستان ڈاکٹر عارف علوی، مزن وزیر عمران خان، آرمی چیف جنرل قمر جاوید باجوہ، چیئرمین جوائنٹ چیف آف سٹاف کمیٹی ندیم رضا ءُ سلاہ بندی فوج ءِ سروکاں بہر زرتگ۔ صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ ملک ءِ آجوئی ءُ وتواکی ءَ مدام دوست دارگ بیت۔ اے سال پاکستان ءِ آزادی ءِ 75می سال اِنت۔ مروچیگیں روچ ءِ درگت ءَ پاکستان ءِ ہما سروک ءُ راہشوناں سہریں سلام پیش کنیں کہ ملک ءِ وتواکی ءِ ہاترا باز قربانی داتگ۔ پاکستان یک مزنیں مقصدے ءِ واستہ جوڑ کنگ بوتگ۔ لاہور ءَ علامہ اقبال ءِ ادیرہ ءِ سرا 82می یوم پاکستان ءِ درگت ءَ گارڈز ءِ بدلی ءِ مراگش برجم دارگ بوتگ۔ پاک فضائیہ ءِ کارندہاں ادیرہ ءِ سرا گارڈ ءِ ذمہ داری زرتگ۔ علامہ اقبال ءِ ادیرہ ءِ سرا گارڈز بدلی ءِ مراگش ءِ ہاسیں مہمان ایئر فورس مارشل زبیر حسن خان بوتگ۔ گارڈ ءَ ہاسیں مہمان سلامی داتگ ءُ گارڈ آف آنر پیش کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ما لوٹیں کہ ملک آئین ءِ ردا دیما برو، شہید بے نظیر بھٹو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد پیش بوگ ءَ چیزے روچ رند ووٹنگ بوتگ۔ تحریک عدم اعتماد ملک ءَ ہچ وڑیں تاوان نہ بیت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیمروئی ءُ وشحالی ءَ گوں جمہوریت ءَ بندوکیں، جمہوری روایت ءَ گوں صبر ءُ اوپار ءَ کار دیما برگی۔ 23 مارچ ءِ روچ مئے راجدپتر ءَ مزنیں ارزشتے داریت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ قرارداد پاکستان ایمنی ءُ وشحالی ءِ ضامن اِنت۔ 23 مارچ 1940 ءَ قرارداد پاکستان پیش کنگ بوتگ۔ مسلماناں یک جتائیں ملکے جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ پاکستان ءَ 2 سال ءَ پد کرونا وائرس ءِ سبب ءَ ہچ بیرانی نہ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 443 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 1.28 درسد ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 15,22,862 ءَ سر بوتگ۔